السلام علیکم ویور، welcome back my channel. میں ہاں تہاݙا ہوسٹ سانول، تساں میرا یوٹیوب چینل مسٹر سانول آفیشل۔ اڄ دا ولاگ سٹارٹ کریندے پئے ہیں تے ویڈیو بالکل نال نال رہسو، ویڈیو سکپ نہیں کرݨی، کیونکہ میں ہک ٻہوں ہی کم دی ڳالھ کرݨی ہے ویور نال۔ چپک کے ٻہو، ہیڈ فون لا کے ٻہو۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ ویور، سویر the time نہیں، ٹھیک ہے، اور نہ ہی یہ ݙینہہ the time ہے۔ یہ عصر the time تھی چکے، مغرب قریب ہے۔ تہاݙے دوست دا تھی ڳیا ٹی ٹائم، تے ہݨ پیندے پئے چاہ۔ تے میں کہ چاہ وی پیوں تے اوندے نال ولاگ وی سٹارٹ کروں۔ تے چاہ کلھی چنڳی لڳدی نہیں بالکل، میں تے کہیں نہیں پیندا۔ نال بریڈ گھدی می تے چاہ پی کے نا، اوندے بعد چاہندے ہیں ٹیم کوں، ٹیم کوں جناب اوندی رہائش دے اتے، کیمپ دے اتے۔ اوندے بعد ہک گڈ نیوز ہے، تاں او ݙسیندا۔ ݙوجھے نمبر تے میرا دوست آندا پیا ایئرپورٹ، اوکوں ریسیو کریندا۔ تے ویڈیو پوری ݙکھائے، سکپ نہیں کرݨی۔ اور اوندے بعد گڈ نیوز بند کر۔ ویور، لیبر کوں چاتے می لہا گھدے می، میں ہݨ ویندا پیا ایئرپورٹ تے، دوست بھالے تے کھڑے، اوکوں چیندوں، ول تاں گپ شپ لیندوں، ٹھیک ہے؟ ویور، میرے دوست میرا آ چکے تے کافی لیٹ تھی چکے۔ او پہنچݨ آلا 4 وڄے تے ہݨ تقریباً کوئی 6:30، 7 تھی ڳئے۔ ݙیہدے کتھاں کھڑے جوان۔ فائنلی بندہ سارا آ چکے تے اے ݙیکھو جوان، سامان رکھیندا پیا جوان۔ تے ہاں بھرا، کیا حال ہے؟ میں لہہ نہیں سڳدا، معذرت، رش۔ کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ سامان رکھی سارا اپݨا؟ جی ہاں۔ چلو ٹھیک ہے۔ ڈرا والا بند کر۔ ٻیا خیر ہے؟ الحمدللہ، اللہ دا شکر ہے۔ تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ویور، اے ہے ساݙا دوست سیف اللہ، نیو کمر ہے۔ اللہ کامیابی ݙیوے، اڄ پہنچ ڳیا اڄ۔ تے انشاءاللہ ولا ڄلدے ہیں روم تے، جوان دی خدمت کریں، روم ݙکھینوں، تاکہ ریسٹ کرے، آرام کرے، تے اساں ولا اپݨے ولاگ کوں کنٹینیو کریں، ٹھیک ہے؟ ویور، اساں ڳئے پہنچ، ٹھیک ہے۔ تے اے جوان سارا ݙیہدے پئے وے بیگ توڑی ودے۔ اے ہݨ پتہ کائے نہیں، دبئی ترٹے یا پاکستان والے تروڑے یا قطر والے تروڑے۔ ہیں؟ نہ، اے وی نہ یار۔ اے اللہ لڳ رہا سی روم ݙکھینوں۔ ویور، السلام علیکم۔ مارکے کوں، جوان کوں اندروں ٻلھینوں، ہتھ منہ دھویندے، فیس تے کڈھیندے، تے اوندے بعد ولا ملدوں۔ پر میں اپݨے دوست کوں جیڑھا نا روم تے بیڈ تے پیا گھنوا ݙتے می، اتھائیں اوکوں ٻلھائے می، کھانا شانا کھوائے۔ میں کہیا ہݨ توں سکون آرام کر اپݨا، نیٹ the code اوکوں مار ݙتے، وائی فائی دا۔ میں کہیا وڳا وائی فائی کوں گھاری الوا تے مزے کر۔ میں ہݨ وینداں، میݙی حبیبی میݙے واسطے بھیجی پئی سامان۔ سویر دے 36 فون آ چکے ہن، سامان ملے، سامان ملے، سامان کیا ہے، کوئی مٹھائی ہے، کوئی شادی دا سالن ہے۔ میں کہیا یار مل ڳئے، مل ڳئے۔ تے او ونڄ کے کھاندے ہیں سب کنے پہلے سالن شادی دا، ولا مٹھائی وی ݙیندے ہیں۔ تے تہاکوں تے ݙسیندا پیا ویور، ولا اپݨی حبیبی کیتے سپیشل ویڈیو بݨا کے ݙکھیساں کہ تیرا سالن بھیجا میں کھاندا پیاں۔ مطلب آکھݨ دا حبیبی ہو تے انج وی ہووے۔ سالن شاندار ہے، بہترین ہے، ٻی ڳالھ کائنی، چیک کر۔ ٹھیک ہے، جیویں بھیجی اونویں ہے، ماشاءاللہ۔ حبیبی ہووے تے ایویں ہووے۔ I love you. میں کہ کھاندے ویڈیو بݨاواں چا، تے کھاندا میں ادھر والی کر پیا۔ ادھر نہیں کھاندے نا۔ ایڑے۔ جی سائیں، میاں صاحب۔ قسم دی فل۔ بھائی، روٹی، روٹی بھائی، روٹی۔ میں روٹی کھا گھناں۔ ٹھیک ہے۔ جیڑھا سالن شادی دا پاکستان کنے میری حبیبتی بھیجے نا، ݙکھالاں۔ واللہ، اوویں نہ اوویں لڳے، چس آ ڳئی سارے، اے ݙیکھو۔ ݙیہدے پئے وے۔ صبر کرو، سب کھا کے ݙیکھو۔ بسم اللہ۔ ہائے ہائے۔ واہ بھائی، دیڳ آلی۔ دیڳ دا جو ہے۔ کولے گابے، سبحان اللہ۔ حبیبتی ہووے تے اینجھی ہووے۔ بھئی، روٹی کھا گھدی میں۔ تے ہݨ میں کھاندا پیاں مٹھا سونا حلوہ، تیکوں ݙکھینداں۔ اے سونا حلوہ ݙیکھݨے۔ اے شاپر ہے، اے سونا حلوہ ہے، ٹھیک ہے۔ تے میں ہݨ کجھ کہندا پیاں چنڳی طرح میں اپݨی ذال دا ناں گھن گھن کے، ٹھیک ہے۔ ویور، سالن کھا گھدے میں، چس چا آئی ہے، مزہ آ ڳیا واللہ۔ کیونکہ تقریباً کوئی سال تھیندا پئے میں پاکستان دا شادی دا سالن کائنی کھادا، کیونکہ شادی دا سالن اوہی وݙے گوشت والا میرا فیورٹ ہے۔ تے اوں دے بعد میں کہ ٻیا سامان ݙیکھاں کیا ہے، ٻیا ݙٹھے نہیں۔ اے ݙیکھو، سوہن حلوہ، اے میں سمجھ سردیاں دی گودا شان ہے۔ قسم دی گودا، ٻئی ڳالھ کائنی۔ بہرحال، تساں وی اپݨے حبیبے نال بݨا کے رکھو نا، تہاݙے وی حلوے ہوسن، بھاڄیاں ہوسن، بڑی وی کم آندی ہے۔ ٹھیک ہے؟ انہیں خوش رکھیا کرو۔ سمجھ ڳئے وے تاں؟ خوش رکھیا کرو۔ اڳلی ڳالھ سمجھاواں، سمجھاواں ہاں، میرا فیملی ولاگ ہے، لہذا میری ویڈیو جے تہاکوں چنڳی لڳدی پئی ہے تے ٹکا کے لائک کرو، اچھے اچھے کمنٹ کرو، دوستاں نال شیئر کرو۔ اوں دے بعد میرے چینل کوں سبسکرائب کرو۔ ہک ٻئی ضروری ڳالھ اے کرݨی ہے کہ چاچا یوٹیوبر ہݨ میری ویڈیو کوں سجیسٹ کریندا پئے، کیونکہ ہݨ الحمدللہ آہستہ آہستہ ویوز آندے پئن۔ تے میری گزارش ہے ویورز نال کہ مہربانی کیتی کرو یار، میں تہاݙے واسطے محنت کرینداں، ویڈیو بݨینداں، ولاگنگ کرینداں، کم کنے ٹائم کڈھ کے، تے میرے چینل تے اچھے کمنٹ وی کیتے کرو اور میرے چینل کوں سبسکرائب کرو۔ ݙوجھی ڳالھ ہے گڈ نیوز آلی۔ گڈ نیوز میری اے ہے کہ میݙے ہتھے ہک کمپنی لڳی پئی ہے، اوکوں بندے چاہیدن سکل ورکر۔ کیا چاہیدن؟ سکل ورکر، پلمبر، الیکٹریشن، کلینر۔ ٹھیک ہے نا، کم از کم 10، 12 بندے چاہیدے ہن۔ تے اے ویزے بالکل فری آف کاسٹ ہن، 1 روپیہ وی کائنی۔ پاکستان کنے تساں جسٹ اپݨی ٹکٹ گھنݨی ہے، دوحہ آوݨے، تہاکوں کمپنی دی گاݙی پک کریسی، روم ݙیسی، اوندے بعد کھانا تہاݙا اپݨا ہوسی۔ تے اے او بندے کوں ویزے ملسن جیڑھا بندہ میݙے اکاؤنٹ کوں کیا کریسی، میݙے چینل کوں سبسکرائب کریسی۔ اوندے بعد ان باکس تے اپݨا نمبر میکوں ݙیسو، میں خود تہاݙے نال واٹس ایپ تے رابطہ کریساں۔ تے اتھائیں میں کردا پیاں ولاگ دا اینڈ۔ ان شاء اللہ تعالیٰ وت ملسوں نویں ویڈیو نال، نویں ولاگ نال، نویں ٹاپک تے۔ السلام علیکم۔